یعنی او خانه ملک جانش ایسه. مرد و زن یره زندگی کودن. 100 سال قبل یره زندگی کودن. الان بین این مرز میان، این روستایان با این روستا کون امیش ایسه. ملک جان که از یه فرار بوده بوشه، یره زندگی کودن. این خونه بین مرز دو تا روستا قرار گرفته؟ آره دیگه، بین مرز دو تا روستا قرار بیته. او محل آدمون گو امیشی، ایشون گو امیشی. محدودهٔ دو تا روستا رو می‌شه بهمون نشون بدی با توجه به این خونه؟ محدوده کلاً زیاده، اصلاً وسعتش بیش از حده بین ای روستا با او روستا. ای دعوا تومون آبانش اینه. یه هفته ایشون دعوا گیرن ملک جان گو امیشی، یه هفته هم اوشون دعوا گیرن گو ملک جان امیشی ایسه. آخرش هم هیچ به هیچ. ملک جان هم که بیتون بدوزن. شوهر ملک جان هین درشه. ملک جان هین درشه ایسه. شون خور دروغ گون. ایره آدمش ایسه. خواب خونه نمیه، خواب خوره، اصلاً ایشی رو خانی. خانی. من می‌بی اسد می‌مرده بره. خب، بیه وره خواب خوره، وسایل بگیری. ایشون خواب خونه ایسه. هر چی خانی هگری. خانی امره باشم. مچه امره هنم، چه مچه بال گینم، سیگار خانی، هر کلشو خانی، نوشابه خانی، هر چی خانی به خواب خونه می هگی. اما یه جوان نوزانه، ای به هیچ وجه ازدواج بکنه. اما رحیم کم دانه، رحیم عقل ندانه، اما گونه برا رحیم عقل ندانه. مسلمان، تو آدمی؟ گونه برا این آدم نیه، اینه داشته منیه. اینه داشته کس نیه، این کم دانه. کمش اینه، مغز مشکل دانه. یا ایتره مغز مشکل دانه، یا ایتره مغز مشکل دانه. خلاصه مغز مشکل دانه. ای محلیان چوته وادن که علی، ملک عاشق علی ببه. علی یه پیرمردی ایسی که هیزارش تو بگویی چی کار داری؟ گو بله، ها، چی کار داری؟ مثلاً ملک یه پیرزنی ایسی که اگه بخوای ازدواج بکنه، هیزاران جوان آدم اینی دنبال شون. شما خودتون حاضری با ملک جان ازدواج کنی؟ چرا که نه؟ 100 دفعه اونو دنباله داره. خاطر رحیم علی منی که بیا که همه محلی میان که گذری بکنه بخاطر ملک. اما خود ایره ایستم که اما مجردیم که کسی نگذاریم که اوتو بیا خود پا بیگن. رحیم علی خود مشکل داره اصلاً. مشکل مغزی داره. یعنی شما خودتون حاضرید با ملک جان ازدواج کنید؟ اگه خدا بخوای. عیب نداره، چه ناراحت نگران نیستی. امو ایسه تره پر سر داریم. پول داری، پول داری. ناراحت نو. حسنو، تی با خو برار زمین ببر کمه. شاشو قربونم. اصلاً از خونه هم باشی، خیر برکت خونه هم باشی. یه چند سال این محل ایسه، محل الان روش. این محل صندوق باید خودش برو اونو بده، این محل صندوق خالی باشه. کی باقی که بفرستم. آقا، چون یعنی آجرا. نه، نه، شش. اون برو کاپ شو. کتیبر بابا، کتیبر. شما خیلی، خیلی خوب هستین. کتیبر خوب. بزرگ حق نه، کوچکترین بهترین. اسد! او اسد! عباس! عباس، شو بابا؟ یه سن؟ شمارو قرده بین، ملک جون ها زبون‌شناسی بونن. تمام بینونده. بچه همه هم همگی. تی زاکان بگو بیان، تی مردا بگو بیان. زاکان بگو بیان، همو بگو بیان، ها؟ همه بگو فرده بین. فرده بین، ها؟ آبروی این محل در خطر. فرده بین. همو بین، همو. رسول الله. بله. فرده بین هم ملک جون زبان‌شناسی بونن. شما همو بین. کویزه؟ یا جیر. باش، باش. بین همو خواهیم زبان‌شناسی بونن، پس بری. باش. حتماً بین. باش، چشم. زاکان هم بگو بیان. سلام شما جوان. خوبی؟ فرده بین ملک جون خواه زبان‌شناسی بونه او جیر. را جیرا. خواه زاکان بیان. ها، خواه این حیثیتی امی محل آبرو در خطره، بخاطر همونه. هانی بریم چی کار بوده، ببینیم بیا، تونیم هیریم، ها؟ ملک جون بیتان ببردن. تو بیه. ام نداره، فقط بین بنم چی بونه. فرده می‌شنوه بگو بیا ملک جون زبان‌شناسی بونه. شما هم بینه، ها؟ فرده بگو حتماً بیانه. اگر نیان کار می‌گیره. ای دنیا. خدا جان، خدا تر عمر بده، عمه جان. آخر خوب بده. آخر خوب بده. آخر خوب بکنه. خدا تی عزیزانه بده. خدا تی عزیزانه بده. شمی بران چه خبر؟ این مشتنسا چیکار، مشتاقی چیکار داریم؟ هیچی. ایشان چیکار داریم؟ همه او دست خدا ده، خدا مهربان. چیکار با بکنی میگه تو؟ چه کار با بکنی میگه تو؟ چیکار خو بودی؟ بیجار و خونه و کفت و مرز و همه. همه خو خوشان شدیم. ها، خوش آدم. خدای هر کس بری. همانه خوایم بیان، قول بدوم که بیان. هنوزم قول بدن که نمان. هنوزم منتظر یک ساعت نمانیشه. علت چیسه؟ قرار نبو که شیمی همالیم بیان. چرا امره اما علافا گودین؟ امو الان 3 ساعت یره بیت نیشتی، یه همه مردم مسخره شما ایسن مگه شما امره یره سرکار بناین مگه. خواستیم بیاین ده بره، بیاین تکلیف روشن کونیم ده بره. واه، می همالگنن هانن. برای چی عصبانی ایسین شما؟ اینقدر ناراحت ایسین؟ خو ناراحتیم ده، صبح بیتر دانه وری را علافا گوده دانیم، الکی یره بیت ایسه شیمه منتظر، شونم پیدا نین. هانن ده. ده کی وره، ای دنیا گو وره، اصلاً توهین کونین آدم وره. اینقدر امره ناراحت بودی خانه. یعنی چی؟ ملا جان، مادر. اوسا بالا بگیریم بارش. امو بومایم امروز امه تکلیف روشن کونیم، امه سنگن وا بکنیم. جناب عالی گونه مو یه نسقی دانیم، ایسه و آبادی شه پدری، بنده مدعی ایسم که مو یه نسقی دانیم، ایسه یه آبادی شه مادری. ایگه نشد حرف، ایگه نشد منطق، ایگه نشد کار. امو خب بدانیم، امو نیشینیم ایره مشورت کونیم با هم، نتیجه گیریم که ای خانم از نظر زبان به کو آبادی نزدیک داره. او برای تو خیلی کار دانی. چرا خیلی کار دانم که ای زبان، اجازه بدی. تو کو دانی نسق؟ آقا. مدعی ایسم نسق مادری دانم. تو مدعی ایسم نسق پدری دانی. این نشد حرف. باغ چای نیه که تو بگو نسق بداره. ای بنیادی یریشه. ای یریشه. زبان امه نزدیکتره، امه محلگی ایسه، اینی پئره دفنه، ماره دفنه. ما 20 سال اینی خرج امو کشه داریم و زبان مادری شیمه نزدیکتره. 20 سال تو اینی خرج کشه داریم، ما خود بی‌ورجی ایسه، تو از کور آبینگی. ای کور تی ورجی بیاسه، دای خو بیرون ایسه. نه، احتمال داره مثل یک گشت گرداری در منطقه من بزنه. اینی کارن اداره و ندونم دکتر و فلانجا و بیسارجا همه امه گردن الان آخر سر بابا شیمیشی. نه، این، نه، این هم، آقا، مشورت کنیم. 10 نفر ایره نیشتیم، مشورت کنیم. اینی زبان، اینی گویش به هر دهاتی بخوره، به هر آبادی بخوره، بشنه. یعنی خب بگو ترکی صحبت بکنم. او چیشه؟ یعنی عربی صحبت بکنم. هرگز ده ترکی منی صحبت بکنی. نه، مجبور یا بشینه آبادی صحبت بکنی، یا نه آبادی. تعلق کوی شوی؟ آقا، مو هر جای ایسابم. تو چی کار داری؟ مو کور ایسابم. آقا، بس دیگه همه چی بین زبان دانه. مو نه نسق کار دانم، نه غیر نسق. همه چی بستگی بین زبان دانه. این زبان به هر آبادی بخورد، شیمیشی ببون، مسئله اینی، امیشان ببون، مشکلی نه. اجازه بدی. یه نه دوا داریم، نه گرفتاری داریم. گوش بکن، تو این زبان قبول دانی؟ آره، زبان قبول دانم. قبول دانم. خیلی خوب. قبول دانم. این زبان قبول بکنه که به همه آبادی نزدیکتره. یا به شیمی آبادی نزدیکتر، به هر آبادی نزدیکتر، ما می‌گیریم باشی. هیچ مشکلی وجود نداره. آقا، آبادی مکانانو که گوش بکن، گوش بکن. یک، این زبان نزدیکی به اون قبول دانم. این خانم خود زبانی امرا بگو، آقا، مو مدت خاص سال یه بیسم، یه کاشی زاده ایسه قبول کنی؟ آره ده، بگو بونچاق مو یریشم. اصلاً ایشون ندیم، نشناسنم. مو بونچاق یه آبادیش. اگه یه موقع حرف بیرت بزنی، ناراحت نبی. نه، نه، ناراحت نبونم. ناراحت نبی. چیزی منطق بمون نده، برای چی ناراحتی دانه؟ خب، دیگه مسئله نداره. چی ناراحتی دانه؟ دیگه منطق بمون نده. این زبان به هر آبادی بس هیچ مشکلی نه. آقا، با همه تفاصیل درست، تی فرمایش صحیح. الان امو یه نتیجه گینیم، یه کلمه ای را تو الان مدعی ایسی که اینی زبان با امو نزدیکتره، امو گونیم نه آقا، با امو نزدیکتره. حالا یه نتیجه نی، یه کلمه ای مثل آب، آب اینه سوال بگونیم بینم ایش که ای کلمه آب چیچه گونه، به شما نزدیکتره یا به ما؟ دی از این ساده‌تر. ها، الان بس الان نه به این نتیجه برسیم که شما گونین که به ایتو نه بکن، یه کلمه حرف بزن، 10 کلمه حرف نزن. یه بار گونی یریشه، یه بار گونی وریشه. الان نتیجه بکن برسیم. سند مالکیت و فلان و ایتو بگو، پیریز نه، آقا ببریم. ببریم، نه، ایتو، ایتو. الان نتیجه به یه برسیم که شما گونین او، امو گونیم آو. آب. خواستی سوال کنیم، آیا هینم شما قبول کنین؟ آیا قبول دارین؟ امو برا کلمهٔ آب گونیم او. الان چی گونین؟ امو گونیم آو. خیلی خوب. آو. سوال از خودش کنیم. تی گوتن می گوتن فایده نداره. آخه تو از خودش خواست سوال بکنیم. او گونه یا آو گونه؟ نه، نه. مشخص الان توپ این زمینی میان نه. این باید وضع مشخص کنه. اول تو بوتی که مثلاً این منه سند مالکیت از اینو الان دیگه اوشون کار نداریم. الان دیگه اوشون کار نداریم. جملات و گویش زبان از همه چی همه به الان مهم‌تره. الان بس شما الان بس ایشو به یه برسیم که تو الان گونی آب. آقا، گونم ای کلمهٔ آب وقتی بگو بین به زبان شما نزدیکتر یا به زبان امو؟ اگه به زبان شما نزدیکتر بو، خود درست شیمه شی. به زبان امو نزدیکتر، امو آب گونیم او. شما آب چی چی گونین؟ آقا، تو اونو سوال بکن. نه، سوال بکن، اینو سوال بکنم. دیگه اون ستون سوال بکن. مخاین شما آب چی چی گونین؟ هیچی. نه دیگه، خب بگو دیگه، بگو ما. بگو. همه زبان حرف بزن، همه زبان حرف بزن. همه زبان حرف بزن. همه زبان حرف بزن. آب چی بودی؟ خب بدی، همه زبان حرف بزن. آقا، بوجه او، آقا. بوجه او. بوجه او. چی بودی؟ بوجه او. بوجه او. همه زبان حرف بزن. همه زبان بوجه او. بوجه او دیگه. آقا، گوش بکن. آقا، ساکت، ساکت. نه، نه. ای دونه چی کنه؟ آب. تقا از این بیرون نکنه، تقا بیگیره در ببره. خب، والله سوال بکن. بین از این سوال بکن. بکن، مو دستی کم نزن. بگو، بگو، مو نمی‌دونم، این سوال بکن. بگو، آب بگو، پورا بشم. آب چی کنه؟ با این سوال بکن. ها؟ ها؟ آب، آب. آخه تی کاره بودی؟ چرا؟ ایتو نیه. خب. تو اینقدر این در گوشو من بخوندی، بخوندی. بگی اصلاً گونه تا نشناسنم. تو یه جا بودی، اصلاً گونه تا نشناسنم. این چطور من نشناسنم؟ نشناسنم. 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 آقا، تو یه بابا که این یه بابا آب، یه بابا سنته، یه بابا. اسماعیل، بیا اسماعیل. بابا، اولاد بشی، بابا، دنبال مامو نیما. اسماعیل. دنبال مامو نیما. کوره روخانه خوا دبودی. کوره روخانه خوا دبودی، امی ملک جان اویسه. امی ملک جان یه نفر زاکان تعیین کنی. امی ملک جانه ده اوشان بیتیم بابا جان، اوشانی محله. 130-40 سال سن دانه. اینه نیا بکن. ایته ایته راشنه. متوجه ببی؟ آره. بس از همه بهتر اما ای کار کنیم. ملک جانه یه دونه صندلی اما بیگینیم، صندلی چوبی چه چا کنم آماده. یه پشت بر. نه، اول اونو چیکار کنی؟ یواش، آیسته دنی صندلی سه اینو کاملاً دبدنی، دبسی سری اینو کلاگینی های بینی. بس چی کار ای بابا، مامو حسین خونه ای بغل دسته. دیوار دم. آفرین، نزدیکای 100 متر رسنی که پانی؟ کامران پانی. کامران خودش دونه، مو یه دونه نقشه اینه کشنم. البته ورس 18 دونه خونه هنه. حالا بودونم به کو خونه می هنه. شما هم که رودخانه باسی دبسی، سری بیاین عقب‌تر، ما عقب‌تر شما رو گفتم، شما ده شیمه کار چیسه؟ دیگه ایران جدی میره نشینی. خب. ایره نیاکو، ایره یه دونه راه نه، هنه ایره رودخونه با. بله، بله. این رودخونه دبسته. بله. همه زاکانشه، این زاکان دبسته که دارن. دبسته. ایشو همی هم ایسه؟ که این رودخونه با که دبسته، این کنار صاف شینی ایره. اول خونه بدی؟ بله، بله. آپا. این خونه‌گی سر را شینی ایره. خب. ایره ماموسری خونه‌گی. می ملک جانک ایسه. این خونه‌گی می ایسه. خیلی، خیلی. این خونه‌گی می ایسه، ملک جانکی رام، ملک جانکی رام، به نظرم این کنایت دره انا دره. ایره ای دره‌گی سر، این ملک جانکی انا همش ایره خواه بیا آفتاب بینه.